نوخيز نگاهه نظم جو عنوان آهي نوخيز نگاهن واري ڇوڪري جنت السنڌ ورسٽي ۾ اچي ٿي ڪو ڪاف جيان پري ڇوڪري جنت السنڌ ورسٽي ۾ اچي ٿي جڏهن هو سوشل سائنس کان سي سي جو رخ ٿي ڪري جڏهن هو سوشل سائنس کان سي سي جو رخ ٿي ڪري بڙ سڪ چين جا وڻ جهڪي پون ٿا سلامي ڀري جڏهن هو سکين ساڻ ٻانکي لوڏي هلي ٿي فضائن جا رخ موڙي ڇڏي ٿي اندر بادلن کي بيهاري ڇڏي ٿي جڏهن بادلن کي بيهاريو ڇڏي ٿي، منهنجي نيڻن کي سنڌوء جي لهرن ۾ لوڙهيو ڇڏي ٿي. کليل هن جا زلف ڪارونجهر تي رقص ڪندڙ مور جيان لڳن ٿا. هو مون کي ڀالوا جي ڀٽن جهڙي لڳي ٿي. هن جي هٿن ۾ مينديء جي چٽساليء ڄڻ هن جي نازڪ هٿن ۾ مينديء جي چٽساليء ڄڻ اوڏن جي هٿ ۾ چيڪي ميٽي جيان لڳي ٿي. هو پيڊيء جي پويان سيسيء جي سامهون نظرن ئي نظرن سان ڪجهه چوي ٿي. هو هارٽي ڪلچر ۾ سنبل وڻ جيان لڳي ٿي. لوڪيش نگاهن واري ڇوڪري. هاء وي کان ايندڙ اتر جون هوائون، ڳاڙهي چنيء کي ڇهندڙ المتاس، بيري پتا جون ٿڌڙيون ڇانون، نڪاح مان نڪرندڙ نوشيليون نگاهون، نيارن سان دل کسي کڻي وڃي ٿي. نوخيش نگاهن واري ڇوڪري جنت السنڌ ورسٽي ۾ اچي ٿي. ڪو ڪاف جيان پري ڇوڪري جنت السنڌ.